بار مےٚ حظ ووٚن بوبَس بوبہٕ نارَے یوٚتَن تۄہہِ وۄنۍ کیٛاہ بَنہِ شُرۍ کِتھ کٔنۍ کَرہوکھ. مےٚ حظ آسہٕ چَکہٕ, مےٚ حظ اوس رۄپیَس 2-3 لَچھَن سۄن, سُہ تہِ حظ مۄکلیو. ہیٚتھ کٔنۍ حظ ٲسِم رۄپیَس 20,000 تھٲیمٕتۍ شُرٮ۪ن خٲطرٕ, شُرٮ۪ن اوسُم دۄدَس لَگان, سُہ تہِ حظ مۄکلیو. سۄن حظ اوس, بانہٕ حظ اوس, بِستَر حظ اوس رۄپیَس 2-3 لَچھَن, سُہ حظ دوٚد سورُے. کِہیٖنۍ حظ درٛاو, ٹوٹَل درٛاو نہٕ اِنسانَن وَرٲے کِہیٖنۍ. کِہیٖنۍ اکاوُنٛٹ تامَتھ, اَسہِ چھا کٔمِس کورِ ہِنٛز سورُے کیٚنٛہہ. اَسہِ حظ چھِ مَسا مَسا بَچہِ زٕ, تہٕ أمۍ سُنٛد نِکہٕ پیوٗت نٮ۪بر کوٚرمُت. دِن دِہاڑے یہاں پتہ چل رہا ہے کہ آگ گزار ہوا ہے, اور اچانک دیکھتے دیکھتے 5-6 مکانوں کو خاکستر کر دیا, اور جس جو بھی یہ غریب علاقہ ویسے ہی پہاڑوں پر رہنے والے, اور جو بھی ان کے ونٹر کے مد نظر جو بھی اپنے انتظامات تھے, یا جو ایک گھر کا پتہ چل رہا ہے کہ بیٹیوں کی شادی تھی, اس نے جو کچھ تیاری کی تھی, سب کچھ خاکستر ہوا ہے. تو ایسے میں فی الحال سب سے پہلا کام ہے ریہیبلیٹیشن, کیونکہ موسمی پریڈکشن اچھی نہیں ہے. شام کے ٹائم کے بعد سرکار کو بھی چاہیے اور والنٹیئر آرگنائزیشنز کو بھی چاہیے ایسے موقع پر پہلے جو زندہ انسان ہے, جو بچے ہیں اس میں دکھی آیا ہے, ان کو پہلے پروٹیکٹ کرنا, اس کے بعد میں ریہیبلیٹیشن کے لیے میں سرکار سے گزارش کروں گا کہ یہ انتہائی غریب علاقہ ہے, یہ تنکا تنکا 15-30 سال لگے ہوں گے ان کو یہ چھپر بنانے میں, تو امیجیٹ جو مدد ہو سکے آؤٹ آف ٹرن ان کو مدد ملنا چاہیے, راشن کا انتظام ہونا چاہیے, اور جو ان کی الٹیمیٹ ڈیمانڈ ہے کہ اس اپر بیلٹ میں ایک فائر سروس کا قائم ہونا بہت ضروری ہے, وہ بھی اب وقتی طور بہت مجبوریت ہے, اور میری بھی اس عوام کے ساتھ میں آواز ہوگی آج کی موجودہ سرکار سے کہ ایک اسٹیبلشمنٹ کمر میں ہو یا کپرن میں ہو, کیونکہ یہ کچے مکان ہیں سارے, نیچے تو پختہ مکان ہے, اس میں آگ لگنے کے کم خطرات ہیں, اور یہ غریب علاقہ ہے, سارے وڈن سٹرکچر ہے, تو وہ ساری چیز دیکھتے ہوئے ایک فائر ایمبولینس کا یہاں پر ہونا بہت ضروری ہے.